سبسڪرائيب ڪيو گهنٽي جي بٽڻ کي دٻايو. ڪيري ڪونه ٿو ڪري، چئي ٿو مون کي اها مائي پرڻايو، هيئن ڪيو، هيئن ڪيو، جي نه ته مان پاڻ کي ماريان ٿو. ٻه ٽي چڪر ماريو اٿس، ٻه ٽي چڪر ماريو اٿس، الله جا نالا، قرآن جا نالا وجهي بچايو. رات وري پاڻ کي رائفل کڻي ان ۾ 11 ٻارنهن گوليون وجهي پاڻ کي ماري پيو ته مون کي انور سومري کان ڌيء وٺي ڏيو، جي نه ته مان پاڻ کي ماريان ٿو ۽ هو چوندا تون داٻو ڏي، پنهنجي ماء کي داٻو ڏي ته مان ماريان ٿو پاڻ کي ته پوء توکي وٺي ڏيندا. هنن اسان جي تباهي بربادي ڪري ڇڏي آ. انور ان جو پيء آ، پٺاڻي ان جي ماء آ، پٺ هاتي ان جي ماسي آ، اڪبر ان جو ڀاء آهي، مرتضيٰ ان جو ڀاء آهي ۽ اسان جو زوهيب ان جو ڀاء آهي، مرتضيٰ اهو ڪارو ان جو ڀاء آهي، اهي سڀ انهن سان ٻڌل آهن، اسان سان انهن جي دشمني آ، جا منهنجو پٽ اڄ مارين جا سڀاڻي مارين، اها مون سان مهرباني ڪيو، دادو ايس پي کي عرض ٿي ڪيان، حيدرآباد ڊي I جي کي عرض ٿي ڪيان ته مهرباني ڪري هنن کي گرفتار ڪري منهنجي پٽ جا هنن جا هٿ ڪڍرائين هن مان، جي نه ته اسان کي هنن مان خطرو آ. پنهنجي ڀائرن کي ٿو ماري، بنگلن تان ٿو اڇلي، مون ماء کي ٿو ماري ته مون کي ايترا پئسا ڏي ته مان هنن ماڻهن کي روز روز کارايان، جي نه ڏيندينء ته مان توکي به ماريندس. گهر جا سامان به کپائي انهن کي ٿو ڏي. رات ٽيويون ڀڃي ڇڏيون اٿس، ٿانو ڀڃي ڇڏيا اٿس، گهر ٻارن ويچارن کي ماري، هن کي ڌڪو هڻي، هن کي ڌڪو هڻي، ڀائرن کي ڌڪو هڻي، توهان هيئن ڪيو، توهان هيئن ڪيو، توهان هيئن ڪيو، سڀني ويچارن کي پريشان ڪيو اٿس. هن کي پريشان هنن ڪيو آهي، مهرباني ڪري اسان جي هنن مان جان ڇڏايو، مان عرض ٿي ڪيان، هي ٻانهون ٿي ٻڌان، پير ٿي پوان، مون ماء سڄي رات ننڊ نه ڪئي آهي ته ڪهڙي ٿيندي آهي، سڄي رات مان پريشان آهيان ته منهنجو پٽ رات پاڻ کي ماري وڌو آهي، جي رات منهنجي امان گهر نه هجي، منهنجو ڀاء گهر نه هجي ته منهنجو پٽ پاڻ کي ماري وجهي، هيترو مون ڊرائيور پنهنجو موڪليو آهي، جي اهو نه هجي ته منهنجو پٽ پاڻ کي رائفل هڻي ماري وجهي، هنن ماڻهن مان کي اڄ به خوف آهي، سڀاڻي به خوف آهي، منهنجو پٽ موئو، مان موئس، منهنجو ڪو به ٻار موئو، ان جو اڪبر سومرو، انور سومرو، بهادر سولنگي، اهي سڀ هاتي، نصيبا پناهيون، اهي سڀ منهنجي ٻچي جا ذميوار آهن. ها. ڇوڪري جو نالو ڇا آهي؟ ڪاشف، ڪاشف نالو اٿس، ڪاشف. اڇا اهي جيڪي سومرا آهن اهي رهائشي. ڏسندا رهو منهنجي سنڌ نيوز.